ڪٿي آ پا. مان ٿوري دير ۾ ڳالهايانو ٿو. ها اتي اسٽوڊيو ۾ بيٺا آهيون پروگرام ٿي ويو آهي زبردست فلم جا ڪمينٽس وٺون ٿا. ها ها. السلام عليڪم مان آهيان جهانزيب علي ۽ جي توهان کي هڪڙي شيء کان آگاهه ڪرڻو هيو ته ڪي ٽي اين هڪڙي مووي پئي اچي بلاڪ باسٽر جنهن جو نالو آهي پڳ ۽ پلاند جنهن ۾ زبردست ۽ ڊائريڪٽر به آهي ۽ ماشاءالله پلاند به ڪم به ڪيو آهي. سنڌ جو تمام سٺو سپر اسٽار ۽ سنگر موجود آهي امير چانڊيو اسان جو نئون سنگر آهي نيو ٽيلنٽ آهي ۽ اسان جي منهنجي خيال ۾ هاڻي اسلام ۾ ويندو نه هيرو آهيو نه سنڌ جا نيا صحيح ۽ منهنجي خيال ۾ توهان هاڻي سنگنگ اسٽارٽ ڪئي آهي ته اسان کي هتان پنهنجي مٺڙي پياري سريلي آواز مان هڪڙو سونگ ڪمينٽ سيڪشن ۾ ٻڌايو. ٿورو گنگنائڻ ته مونکي خبر آهي توهان وٽ ٽائيم ناهي توهان وڏي وڏي مهرباني توهان اسان کي ۽ پليز دعا ڪجو دوستو ماني وٺون ٿو وڃان دعا ڪجو دوستو سهڻي وٺون ٿو وڃان سهڻي وٺون ٿو وڃان پنهنجي گهر ٿو وڃان دعا ڪجو دوستو دادوء ڇورو وٺيون ٿو وڃان. هي آيو هي هي آيو هي وچ ۾ پيو هڪڙو. هو اسان کي پيار.